جیڑھے انسان کوں اللہ نے عزت ݙتی ہئی، جیڑھے انسان کوں اللہ نے وقار ݙتا ہئی، جیڑھے انسان کوں اللہ نے پڳ پوائی ہئی، جیڑھے انسان کوں اللہ نے اشرف المخلوقات بݨایا ہئی، جیڑھے انسان کوں اللہ نے اجمل المخلوقات بݨایا ہئی، جیڑھے ویلے اے انسان زمین تے آئے، زمین دے مربعے ݙیہدا ڳئے، پیسے دی گنتی کریندا ڳئے، تے تھوڑا جیہاں اللہ ایکوں اچی شان ݙیندا ڳئے تے اپݨیاں اچا پوڑیاں ݙیہدا ڳئے۔ جیڑھے ویلے اپݨے عہدے ݙیہدا ڳئے، اپݨا حسن تے کاٹن تے کرنڈی اچ آندا ڳئے، اللہ دے اپݨی اوقات بھلدا ڳئے تے آکڑ آلے پاسے، تکبر آلے پاسے، غفلت آلے پاسے، سستی آلے پاسے آندا ڳئے۔ اللہ دے ول میکوں اوقات یاد کراوݨی پئے ڳئی ہے۔ میں ول اعلان کیتے، اوئے نوابو، اوئے زمیندارو، اوئے لکھاں پتیو، کروڑاں پتیو، چوریاں کرݨ آلیو، ڈکیٹیاں مارݨ آلیو، شراباں پیوݨ آلیو، جوئے کھیݙݨ آلیو، دنیا کائنات اچ اذانیں دی بے قدری کرݨ آلیو، مسجدیں دی توہین کرݨ آلیو، بے نمازیو، اپݨے پیو ماء کوں کھلے مارݨ آلیو، قرآن مجید دی توہین کرݨ آلیو، تساں ہاوے کیا؟ تساں ہاوے کیا؟ تہاݙی اوقات کیا ہے؟ اڄ پیر تہاݙا زمین تے نہیں رکھیندا، ناز ودے کریندے ہو، آکڑ ودے کریندے ہو، غرور ودے کریندے ہو، تے بھا کپا ودے تھئے ہو، تے متھے تے تیور ودے بݨیندے ہو۔ جیڑھا بندہ آوے ماری سٹی ویندے ہو، گاجر مولی دی طرح کٹی ویندے ہو، غریب دی غربت دا مذاق ودے بݨیندے ہو، معذوریں دی معذوری دا مذاق ودے بݨیندے ہو۔ تساں اپݨے آپ کوں سمجھا ہویا کیا ہے؟ خدا بݨے ودے ہو، خدائی دعوے ودے کریندے ہو، خدائی طاقتیں دا اندازہ ودے لیندے ہو۔ اللہ دے آؤ تہاکوں تہاݙی اوقات ݙساواں، زمین تے ناز کرݨ آلے، آؤ تہاکوں اوقات ݙساواں، عہدیاں تے ناز کرݨ آلے، آؤ تہاکوں تہاݙی اوقات ݙساواں، پیسے تے ناز کرݨ آلے، آؤ تہاکوں تہاݙی اوقات ݙساواں، دھیریں بھیݨیں کوں کھلے مارݨ آلے، آؤ تہاکوں تہاݙی اوقات ݙساواں، دنیا کائنات اچ ظلم جبر کرݨ آلے، آؤ تہاکوں تہاݙی اوقات ݙساواں، آپس اچ دنیا اچ نفرت پھیلاوݨ آلے، آؤ تہاکوں تہاݙی اوقات ݙساواں۔ اللہ ساݙی اوقات کیا ہے؟ اللہ دے تہاݙیاں پڳاں تاں ہن، تہاݙیاں دستاراں تاں ہن، تہاݙی عزت تاں ہے۔ جݙاں تساں میݙی بات منیسو، تہاݙی اوقات کیا ہے؟ یا اللہ کیا اوقات ہے؟ اللہ دے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ ہو الغنی الحمید۔ اترو۔ میݙے در دے فقیر ہو، محتاج ہو، محتاج ہو، محتاج ہو، ݙیکھݨ دے محتاج ہو، سݨݨ دے محتاج ہو، ٻولݨ دے محتاج ہو، ہتھیں دی حرکت دے محتاج ہو، پیریں دے چلݨ دے محتاج ہو۔ میں اللہ نہ چاہواں تے ہتھیں دی حرکت نیوے کر سڳدے، میں نہ چاہواں تے ٻیٹھے ہوئے کھڑے نیوے ہو سڳدے، میں نہ چاہواں تے کھڑے ہوئے ٻہہ نیوے سڳدے، میں نہ چاہواں تے زبان کوں حرکت نیوے ݙے سڳدے۔ تساں محتاج ہو، صحت دے محتاج ہو، بیماری دے محتاج ہو، طبیعت دے محتاج ہو، اولادیں دے محتاج ہو، بھاویں پیسے تے زمیندار ہو، پیسے آلے ہو تاں وی میݙے در دے محتاج ہو، رات دے محتاج، میݙے نیندر دے محتاج، میݙے پاݨی پیوݨ تے لبھݨ دے محتاج، ول پاݨی ہضم کرݨ دے محتاج، ول پاݨی کوں ٻاہر کڈھݨ دے محتاج، روٹی لبھݨ دے محتاج ہو، روٹی بݨاوݨ دے محتاج ہو، روٹی دا لقمہ بݨا کے کھاوݨ دے محتاج ہو، ول روٹی کوں ہضم کرݨ دے محتاج ہو، ول روٹی کوں ہضم کرݨ دے بعد پخانے دی صورت اچ ٻاہر کڈھݨ دے محتاج ہو۔ تساں محتاج ہو۔ ذرا تلے نظراں رکھو، تساں میݙے در دے محتاج ہو۔ افسر ہو تے اپݨی جا تے، لیکن وانتم الفقراء الی اللہ۔ زمیندار ہو تے اپݨی جا تے، لیکن انتم الفقراء الی اللہ۔ امیر ہو تے اپݨی جا تے، لیکن انتم الفقراء الی اللہ۔ تساں عہدیدار ہو تے اپݨی جا تے، لیکن انتم الفقراء الی اللہ۔ سوہݨے ہو تے اپݨی جا تے، انتم الفقراء الی اللہ۔ لکھاں پتی ہو تے اپݨی جا تے، انتم الفقراء الی اللہ۔ ایم این اے، ایم پی اے ہو، اپݨی جا تے ہو، انتم الفقراء الی اللہ۔ ذہین فطین ہو تے اپݨی جا تے ہو، انتم الفقراء الی اللہ۔ سارے میݙے در دے فقیر ہو۔ میں نہ چاہواں لقمہ نصیب نہیں ہو سڳدا، میں نہ چاہواں تہاݙا ساہ اتوں والا تلے نہیں آ سڳدا، تلے والا اتے نہیں آ سڳدا۔ ساہ گھنݨ دے محتاج ہو، پیر چاوݨ دے محتاج ہو۔ یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ ھو الغنی الحمید۔ ٻولو۔ ایوب علیہ السلام وی اللہ دے در دے فقیر ہن۔ آکھنے، پروردگارا، مسنی الضر وانت ارحم الراحمین۔ اللہ، میکوں تکلیف ہے، میں ہݨ بے بس ہاں، محتاج ہاں، اڳوں تیݙی مرضی میݙے نال جو کجھ کریں۔ حضرت نوح علیہ السلام دے بارے اللہ نے قرآن وچ فرمائے، فدعا ربہ۔ سورۃ القمر وچ اللہ نے فرمائے، حضرت نوح علیہ السلام اپݨے اللہ کوں سݙیندے ٻیٹھے ہن تے روندے ٻیٹھے ہن تے آہدے ٻیٹھے ہن، انی مغلوب فانتصر۔ اللہ، میں ہیݨا، میں کمزور ہاں۔ 950 سال اللہ دی وحدانیت بیان کریندے رہ ڳئے۔ ول وی ٻیٹھے آہدن، اللہ، میں محتاج ہاں۔ حالانکہ اللہ دی تعریف کریندے رہ ڳئے۔ اللہ نے قرآن وچ فرمائے، انی دعوت قومی لیلا و نہارا فلم یزدھم دعائی الا فرارا و انی کلما دعوتھم لتغفر لھم جعلوا اصابعھم فی آذانھم واستغشوا ثیابھم واصروا واستکبروا استکبارا۔ ثم انی دعوتھم جہارا ثم انی اعلنت لھم و اسررت لھم اسرارا فقلت استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا۔ حضرت نوح علیہ السلام 950 سال وعظ کریندے رہ ڳئے۔ ول وی اللہ دی بارگاہ وچ ٻیٹھے آہدن، پروردگارا، میں محتاج ہاں، میݙی مدد کر۔ اللہ آہدے میں مدد کیتی۔ کتنا وݙا پروٹوکول ہے۔ تساں اے تمبو لائے نا، پروگرام دی کتنا تیاری کیتی ہے، کتنا مہمانیں دا استقبال کیتا ویندے۔ کہیں مہمان دی آمد ہووے یا شادی the function ہووے، کتنا اہتمام کیتا ویندے۔ صاف ظاہر ہے، جتنا کوئی حیثیت والا مہمان ہوسی، اوندے مطابق اوندے واسطے اہتمام کیتا ویسی۔ اللہ نے ساری کائنات دا جیڑھا اہتمام کیتے، اے انسان واسطے کیتے۔ زمین دی تخلیق، آسمان بݨاوݨا، ول آسمان کوں سورج، چندر، تارے نال سجاوݨا، ول زمین کوں درختیں نال، پہاڑیں نال، پاݨی نال رونق بݨاوݨا زمین دی، ول سبزہ اگاوݨا، ول انسان دی خوراک پیدا کرݨا زمین وچوں، قسمو قسم دے پھل، ول کاربن ڈائی آکسائیڈ، آکسیجن، سانس دا انتظام کرݨا، انسان واسطے دھپ دا انتظام کرݨا، چھاں دا انتظام کرݨا، سکون واسطے رات دی نیند دا انتظام کرݨا، اور معیشت واسطے ݙینہہ بݨاوݨا۔ اللہ تعالیٰ نے بڑا کجھ انسان کوں عزت ݙتی ہے، پروٹوکول ݙتے، ایکوں اللہ نے وقار ݙتے۔ حالانکہ فرشتے ہن جیڑھے، لا یعصون اللہ ما امرھم ویفعلون ما یؤمرون۔ انسانیں دی بنسبت فرشتے ہن جیڑھے، او اللہ دے زیادہ تابعدار ہن۔ فرشتیں اچ نافرمانی کائنی، لیکن اللہ نے فرشتیں کے وی زیادہ اگر مقام و مرتبہ عطا کیتے، او انسان کوں عطا کیتے۔ جنت اللہ نے بݨائی ہے انسان واسطے، جنت۔ حتیٰ کہ رب نے اپݨا دیدار رکھے، پوشیدہ، خفیہ، بطور نعمت عظمیٰ دے۔ کیندے واسطے؟ انساناں واسطے۔ اللہ نے بڑا کجھ ݙتے۔ انسان جو کجھ چاہندا ڳئے، اللہ ݙیندا ڳئے۔ کئی چیزاں ایہو جیہاں جیڑھیاں اساں نہیں وی چاہندے، لیکن اللہ ݙتن۔ حسن، اکھ، کن، نعمت۔ او بندے ہک آکھیا، یا اللہ، میکوں تیݙی رحمت نال جنت نہیں ونڄݨا، میکوں اپݨے عملیں دی وجہ توں ونڄݨے۔ اللہ نے ول اوندی ہک اکھ تے 500 سال دی عبادت دا آپس وچ ترازو تے وزن کیتا، کیفیت اے ہئی کہ اکھ دا وزن زیادہ تھی ڳیا۔ یعنی اللہ دی کتنی وݙی کرم نوازی ہے، جیڑھی اللہ نے اکھ ݙتی ہے، او خراب تھیوے ول کائنات وچ نہیں بݨدی۔ کن خراب تھیوے، او جیہاں سپیئر پارٹ کائنات وچ کائے نہیں۔ زبان دا مسئلہ بݨے، دید دا مسئلہ بݨے، دماغ دا مسئلہ بݨے، ہتھ پیر دا مسئلہ بݨے، اوندا سپیئر پارٹ دنیا وچ موجود نہیں۔ اللہ نے ہک عجیب جیہاں سسٹم بݨائے۔ اے سمجھو اللہ دی قدرت دا جیڑھا نا، اے ہک نمونہ ہے۔ اللہ فرمیندے، اگر میݙی طاقت ݙیکھݨی وے، میݙی قدرت ݙیکھݨی وے، وفی انفسکم افلا تبصرون۔ تہاکوں آسمان نظر نہیں آندا، زمین نظر نہیں آندی، پہاڑ نظر نہیں آندے۔ افلا ینظرون الی الابل کیف خلقت۔ اٹھ تہاکوں نظر نہیں آندے۔ تہاکوں اگر دنیا کائنات دی کاریگری نظر نہیں آندی، تاں تساں کیا کرو؟ اپݨے آپ کوں چا ݙیکھو۔ الم نجعل لہ عینین، اپݨے اکھیں کوں چا ݙیکھو۔ لسانا و شفتین، اپݨی زبان ہونٹیں کوں چا ݙیکھو، اپݨی کاریگری ݙیکھو، اپݨے ہتھیں کوں ݙیکھو، پیریں کوں ݙیکھو، اپݨے آپ کوں ݙیکھو، اپݨے تے غور کرو ذرا۔ اللہ آہدے میں تہاکوں بڑی عظمت ݙتی ہے، بڑی عزت ݙتی ہے۔ اڄاں تک وقار دی ݙیکھو تساں، وقار دی اہمیت اتنا ہے، اڄاں تک ساݙا ٹکر پاݨی، روزی، صحت، دوا، علاج کیندے ذمے؟ اللہ دے ذمے۔ اڄاں تک نماز پڑھوں نہ پڑھوں، اللہ دی ڈیوٹی پوری کروں نہ کروں، اللہ دی بات تسلیم کروں نہ کروں، ٹکر اچ ناغہ نہیں تھیا کرے، صحت اچ ناغہ نہیں تھیا کرے۔ جیویں ساݙا تہاݙا سسٹم ہے، ایوں نہیں۔ اللہ ہر شے ݙیندا پئے، الرحمن الرحیم۔ پوری کائنات انسان واسطے بݨی ہے، موت انسان واسطے بݨی ہے، زندگی انسان واسطے بݨی ہے، آخرت انسان واسطے بݨی ہے، جنت انسان واسطے بݨی ہے، عرش معلیٰ دی چھاں انسان واسطے بݨی ہے، حوض کوثر انسان واسطے بݨی ہے، جنت دیاں نہراں دودھ دیاں، شہد دیاں، پاݨی دیاں انسان واسطے بݨی ہیں۔ الم نجعل الارض مہادا والجبال اوتادا وخلقناکم ازواجا وجعلنا نومکم سباتا وجعلنا اللیل لباسا وجعلنا النہار معاشا وبنینا فوقکم سبعا شدادا وجعلنا سراجا وہاجا وانزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج بہ حبا ونباتا۔ اے ساری کائنات دی کاریگری رب نے کیندے واسطے کیتی ہے؟ بولو بھائی، انسان واسطے۔ ہݨ جیڑھی ڳالھ میں کرݨا چاہندا ہوں، اوندے تے غور کرو۔ حق بݨدا ہا عاجزی پیدا کرے ہا انسان، حق بݨدا ہا تواضع اپݨے اندر رکھے ہا، حق بݨدا ہا سجدہ ریز رہوے ہا۔ ایں انسان دا حق بݨدا ہا رب دا شکر بجا لاوے ہا۔ ایندا حق بݨدا ہا اے اللہ دی تسبیح کریندا رہوے ہا۔ ایندا حق بݨدا ہا جے اونچ نیچ تھیوے ہا تے صبر کرے ہا۔ ایندا حق بݨدا ہا اے انسانیت دا احترام پیدا کرے ہا۔ لیکن افسوس ہے، افسوس ہے، ایں انسان کوں جلے ہر شے مل ڳئی ہے نا، ول ایں انسان نے اپݨی اوقات نہیں سنڄاݨی، اللہ کوں بھل ڳئے، اللہ کوں بھل ڳئے۔ اے انسان جیکوں ہر شے مل ڳئی ہے، ول ڳالھ ہی ختم۔ آکڑ آ ڳئی ایندے اچ، چور بݨیا ودے، شراباں پیندے، بدکاریاں کریندے، غیبت کریندے، جیکوں فرشتیاں کے اعلیٰ بݨایا ہا اللہ نے، جیکوں عزت دی پٹکی پوائی ہئی میݙے اللہ نے، جیکوں ساری کائنات دی نوابی ݙتی ہئی میݙے اللہ نے، دھیریں بھیݨیں دے حق کھاندے اے، زمینیں دے ٻنے بھنیندے اے۔ کتنی وݙی بات۔ رب نے اے جیڑھا پروٹوکول ݙتے، رب نے جا جا تے اللہ نے ساݙیاں وٹپاں کیتن، اللہ نے ساݙی تائید کیتی ہے۔ فرمایا، جیڑھا کہیں بندے دی، ایمان آلے دی اکھ کڈھ گھنسی، 50 اٹھ چٹی ݙیسی۔ جیڑھا ہتھ کٹ گھنسی، 50 اٹھ چٹی ݙیسی۔ جیڑھا کہیں میݙے بندے کوں قتل کر ݙیسی ناجائز، تے او 100 اٹھ چٹی ݙیسی۔ اللہ نے دفاع کیتے۔ فرمایا، تہاݙے گھر اچ کوئی بندہ اگر ایویں اکھ پا کے جھاتی پاوے بغیر اجازت دے، وٹا پتھر کنکر مار ݙیو، اوندی اکھ نکھتی ونڄے، تہاݙا کوئی قصور نہیں۔ انسان دا دفاع کیتے اللہ نے۔ بیمار تھیون، تیمارداری کیتی کرو، اے اللہ دا حکم ہے۔ بندے مرن، جنازہ پڑھیا کرو، اے اللہ دا حکم ہے۔ ہمسائے دا خیال کیتا کرو، اے اللہ دا حکم ہے۔ ماں باپ دا ادب کیتا کرو، اے اللہ دا حکم ہے۔ اے وقار نہیں تاں کیا ہے؟ اے عزت نہیں تاں کیا ہے؟ قربان ونڄاں، موئی چیز کوں تے ہر کوئی سٹ گھندے۔ جے جتنا جیندے نال محبت ہووے، ٻکری نال، منجھ نال، ڳئوں نال، جیڑھی شے مر ونڄے، اوکوں گھیل سٹیندے ہیں۔ واہ وے میرا اللہ، اے جیڑھا وقار ݙتا انسان کوں، انسان جیڑھے ویلے مر ڳئے نا، اللہ نے فرمایا، ول ایکوں پروٹوکول ݙیو، ایندے کپڑے کٹو، ایکوں تکلیف نہ تھیوے، ول ایکوں دھواؤ سارے رل کے، جیڑھا دھویسی اوکوں ثواب ݙیسے۔ پروٹوکول نہیں، خوشبو لاؤ ایکوں۔ ایکوں صابݨ لاؤ، خوشبو لاؤ، ٻیری دے پتے سٹو، دھواؤ ایکوں۔ ول چٹی پوشاک گھنو نویں، او پواؤ ایکوں، خوشبو لاؤ ایکوں۔ ول ایویں کرو، ایکوں اپݨے مونڈھیاں تے چاؤ، جیویں پہلے دور اچ بادشاہیں دے تخت چاتے ویندے ہن۔ ایں کنے وݙا پروٹوکول کیا ہووے؟ ایکوں بڑے پروٹوکول نال بادشاہیں دی طرح قبرستان گھن آؤ، قبر بݨاؤ ایندی، ول اوکوں آرام نال رکھو، ول اتے مٹی سٹو۔ کتنا وݙا پروٹوکول ہے۔ لیکن افسوس اے ہے، ہیں انسان نے آ کے اللہ کوں ہی نہیں معاف کیتا۔ جئیں کوں اکھ ݙتی ہئی، جئیں کوں زبان ݙتی ہئی، جئیں کوں ہتھ ݙتے ہن، اے انگلیں اللہ کوں ݙکھیندے۔ جئیں کوں اکھ ݙتی ہئی، اے آنے اللہ دے اڳوں کڈھدے۔ جئیں کوں زبان ݙتی ہئی، اے بکواساں اللہ کوں کریندے۔ جئیں کوں پیر ݙتے ہن، اے بغاوت وی اللہ دی کریندے انہیں پیریں نال۔ کہ جیݙا وݙا بے قدر ہے۔ اللہ دے اے انسان ناشکرا ہے، اے بے قدرا انسان ہے۔ قتل الانسان ما اکفرہ۔ اے انسان ہے نا جیڑھا، ہک میں بڑا پروٹوکول ݙتے۔ جیڑھے ویلے پتر کوں پیو ٻہوں پروٹوکول ݙیوے تے پتر قدر نہ کرے، ول پیو پتر کوں اوقات یاد ݙیویندے۔ جیلے شاگرد استاد دے اڳوں ٹئیں ٹئیں گھتی ودا ہووے تے خود استاد بݨیا ودا ہووے تے آخر استاد کوں کیا کریندے؟ اوقات یاد ݙیویندے۔ جیڑھی بیوی اپݨے شوہر کوں شوہر نہ سمجھے تے ڳالھ ڳالھ تے رولے تے پنگے پاوے، ول شوہر اپݨی بیوی کوں اوقات سمجھیندے۔ جیڑھے وݙیرے دی، بزرگیں دی عزت نہ کیتی ونڄے، او اپݨی قوم کوں ول اپݨی اوقات سمجھیندن۔ جیڑھے انسان کوں اللہ نے عزت ݙتی ہئی، جیڑھے انسان کوں اللہ نے وقار ݙتا ہئی، جیڑھے انسان کوں اللہ نے پڳ پوائی ہئی، جیڑھے انسان کوں اللہ نے اشرف المخلوقات بݨایا ہئی، جیڑھے انسان کوں اللہ نے اجمل المخلوقات بݨایا ہئی، جیڑھے ویلے اے انسان زمین تے آئے، زمین دے مربعے ݙیہدا ڳئے، پیسے دی گنتی کریندا ڳئے، تے تھوڑا جیہاں اللہ ایکوں اچی شان ݙیندا ڳئے، تے اپݨیاں اچا پوڑیاں ݙیہدا ڳئے، جیڑھے ویلے اپݨے عہدے ݙیہدا ڳئے، اپݨا حسن تے کاٹن تے کرنڈی اچ آندا ڳئے، اللہ دے اپݨی اوقات بھلدا ڳئے، تے آکڑ آلے پاسے، تکبر آلے پاسے، غفلت آلے پاسے، سستی آلے پاسے آندا ڳئے۔ اللہ دے ول میکوں اوقات یاد کراوݨی پئے ڳئی ہے۔ میں ول اعلان کیتے، اوئے نوابو، اوئے زمیندارو، اوئے لکھاں پتیو، کروڑاں پتیو، چوریاں کرݨ آلیو، ڈکیتیاں مارݨ آلیو، شراباں پیوݨ آلیو، جوئے کھیݙݨ آلیو، دنیا کائنات اچ اذانیں دی بے قدری کرݨ آلیو، مسجدیں دی توہین کرݨ آلیو، بے نمازیو، اپݨے پیو ماء کوں کھلے مارݨ آلیو، قرآن مجید دی توہین کرݨ آلیو، تساں ہاوے کیا؟ تساں ہاوے کیا؟ تہاݙی اوقات کیا ہے؟ اڄ پیر تہاݙا زمین تے نہیں رکھیندا، ناز ودے کریندے ہو، آکڑ ودے کریندے ہو، غرور ودے کریندے ہو، تے بھا کپا ودے تھئے ہو، تے متھے تے تیور ودے بݨیندے ہو۔ جیڑھا بندہ آوے ماری سٹی ویندے ہو، گاجر مولی دی طرح کٹی ویندے ہو، غریب دی غربت دا مذاق ودے بݨیندے ہو، معذوریں دی معذوری دا مذاق ودے بݨیندے ہو۔ تساں اپݨے آپ کوں سمجھا ہویا کیا ہے؟ خدا بݨے ودے ہو، خدائی دعوے ودے کریندے ہو، خدائی طاقتیں دا اندازہ ودے لیندے ہو۔ اللہ دے او، تہاکوں تہاݙی اوقات ݙساواں، زمینیں تے ناز کرݨ آلے، آؤ تہاکوں اوقات ݙساواں۔ عہدیاں تے ناز کرݨ آلے، آؤ تہاکوں تہاݙی اوقات ݙساواں۔ پیسے تے ناز کرݨ آلے، آؤ تہاکوں تہاݙی اوقات ݙساواں۔ دھیریں بھیݨیں کوں کھلے مارݨ آلے، آؤ تہاکوں تہاݙی اوقات ݙساواں۔ دنیا کائنات اچ ظلم جبر کرݨ آلے، آؤ تہاکوں تہاݙی اوقات ݙساواں۔ آپس اچ دنیا اچ نفرت پھیلاوݨ آلے، آؤ تہاکوں تہاݙی اوقات ݙساواں۔ اللہ، ساݙی اوقات کیا ہے؟ اللہ آہدے تہاݙیاں پڳاں تاں ہن، تہاݙیاں دستاراں تاں ہن، تہاݙی عزت تاں ہے۔ جݙاں تساں میݙی بات منیسو، تہاݙی اوقات کیا ہے؟ یا اللہ، کیا اوقات ہے؟ اللہ آہدے، يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد۔ آ لوگو، يا أيها الناس، سورۃ فاطر، 22ویں سپارہ۔ يا أيها الناس، آ لوگو، لوگو، او لوگو، ایݙے آؤ۔ ایویں مسی اندے ہو سارے کوں کویلی سمجھ کے۔ آ لوگو، ایݙے ݙیکھو ذرا۔ جی اللہ۔ اللہ آہدے تساں میݙے در دے فقیر ہو، بندے دے پترو۔ میݙے در دے فقیر ہو، محتاج ہو، محتاج ہو، محتاج ہو۔ ݙیکھݨ دے محتاج ہو، سݨݨ دے محتاج ہو، ٻولݨ دے محتاج ہو، ہتھیں دی حرکت دے محتاج ہو، پیریں دے چلݨ دے محتاج ہو۔ میں اللہ نہ چاہواں تے ہتھیں دی حرکت نیوے کر سڳدے، میں نہ چاہواں تے ٻیٹھے ہوئے کھڑے نیوے ہو سڳدے، میں نہ چاہواں تے کھڑے ہوئے ٻہہ نیوے سڳدے، میں نہ چاہواں تے زبان کوں حرکت نیوے ݙے سڳدے۔ تساں محتاج ہو، صحت دے محتاج ہو، بیماری دے محتاج ہو، طبیعت دے محتاج ہو، اولادیں دے محتاج ہو، بھاویں پیسے تے زمیندار ہو، پیسے آلے ہو تاں وی میݙے در دے محتاج ہو، رات دے محتاج، میݙے نیندر دے محتاج، میݙے پاݨی پیوݨ تے لبھݨ دے محتاج، ول پاݨی ہضم کرݨ دے محتاج، ول پاݨی کوں ٻاہر کڈھݨ دے محتاج، روٹی لبھݨ دے محتاج ہو، روٹی بݨاوݨ دے محتاج ہو، روٹی دا لقمہ بݨا کے کھاوݨ دے محتاج ہو، ول روٹی کوں ہضم کرݨ دے محتاج ہو، ول روٹی کوں ہضم کرݨ دے بعد پخانے دی صورت اچ ٻاہر کڈھݨ دے محتاج ہو۔ تساں محتاج ہو۔ ذرا تلے نظراں رکھو، تساں میݙے در دے محتاج ہو۔ افسر ہو تے اپݨی جا تے، لیکن وأنتم الفقراء إلى الله۔ زمیندار ہو تے اپݨی جا تے، لیکن أنتم الفقراء إلى الله۔ امیر ہو تے اپݨی جا تے، لیکن أنتم الفقراء إلى الله۔ تساں عہدیدار ہو تے اپݨی جا تے، لیکن أنتم الفقراء إلى الله۔ سوہݨے ہو تے اپݨی جا تے، أنتم الفقراء إلى الله۔ لکھاں پتی ہو تے اپݨی جا تے، أنتم الفقراء إلى الله۔ MNA، MPA ہو، اپݨی جا تے ہو، أنتم الفقراء إلى الله۔ ذہین فطین ہو تے اپݨی جا تے ہو، أنتم الفقراء إلى الله۔ سارے میݙے در دے فقیر ہو۔ میں نہ چاہواں لقمہ نصیب نہیں ہو سڳدا، میں نہ چاہواں تہاݙا ساہ اتوں والا تلے نہیں آ سڳدا، تلے والا اتے نہیں آ سڳدا۔ ساہ گھنݨ دے محتاج ہو، پیر چاوݨ دے محتاج ہو۔ يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد۔ تہاݙی اوقات ہے، تساں کیا ہو؟ تساں میݙے در دے، ٻولو بھائی، تساں میݙے در دے منگتے ہو، فقیر ہو۔ اپݨی فقیری یاد رکھی رکھو، ول زندگی گزارو۔ اپݨی اوقات یاد رکھو، پچھے آنے کڈھائے۔ پہلے اپݨی اوقات یاد رکھو، پچھے میݙیاں نمازاں چکائے۔ پہلے اپݨی اوقات یاد رکھو۔ خیال کرائے، تہاݙا ریموٹ کنٹرول، جیجڑی وݙی شان ݙتی ہم، اختیار میݙے ہتھ اچ۔ ریموٹ میݙے ہتھ اچ، ڳچی چا گھٹیساں وے۔ نصیحت وصیت کرݨ دا موقع ہی نہ ݙیساں وے، ٻالیں ٻچیں نال ڳالھ کرݨ دا موقع ہی نہ ݙیساں وے، تے پچھتے گھر ولݨ دا موقع ہی نہ ݙیساں وے۔ یاد رکھائے، جے جیݙے مرضی ودے پر مارو، میݙے در دے فقیر ہو، میݙے در دے محتاج ہو۔ میں رات دی تہجد اندھارے چ رکھی تہوں ہم کہ کوئی راز نیاز یا میݙے نال ڳالھیں کر کے اپݨی اوقات یاد کرݨ چاہوے تو آ ونڄے، میں اوندی انتظار اچ ہونداں۔ آوے رات دا، آوے، آ کر کے تھوڑا میݙے نال ڳالھیں کرے، آکھے اللہ ݙینہوار ݙینہہ گزریے، غلطیاں کیتمی، پتہ کہیں کوں نہ لڳے۔ اللہ دے اوئے جیڑھے آہدن پتہ کہیں کوں نہ لڳے، انہاں واسطے تہجد رکھی ہم۔ آؤ میں پردے پیساں، آؤ میں پردے پیساں۔ میں اللہ تہاݙیاں اے ساریاں، اے آکڑ خنیاں تے فنے خنیاں مٹا ݙیساں، ختم کر ݙیساں۔ اپݨی اوقات اچ رہ، اوقات اچ رہ۔ اللہ نے متھے تے زور ݙے کے فرمائے، اپݨی جا تے ہوسیں، جیڑھا کجھ ہوسیں، میں تے تیکوں ہک لوتھڑے کے پیدا کیتے، میں تے تیکوں ہک پاݨی دے قطرے کے پیدا کیتے، میں تے تیکوں ہک پلیت پھینگ کے پیدا کیتے۔ میکوں پتہ ہے تیݙی اوقات تے حیثیت کیا ہے۔ ماء دے پیٹ اچ ہل نہ سڳدا ہاویں، ہلݨ دا وی محتاج ہاویں۔ تے جیوݨ جوڳا نہیں وی رکھیا۔ قاتل توں بݨیا ودیں، جتھاں ڳالھ تھیوے مار گھتیا، روپے ݙو دا جھیڑا پووے بندہ مار گھتیا، بندے دا رولا پئے بندہ مار سٹیا، کھجی دا رولا پئے بندہ مار سٹیا، کرائے دا رولا پئے بندہ مار سٹیا، سودے گھنݨ دا رولا پئے بندہ مار سٹیا۔ اللہ دے اوئے اکھیں تلے کر، اوقات ݙیکھ اپݨا۔ میݙے در دا فقیر ہیں، تیکوں کپڑے میں پوائن، تیکوں پیر میں ݙتن جیڑھا ٹردا ودے۔ اللہ دے میݙے در دے فقیر ہو، ساݙی اوقات ہے، اساں کیا ہیں؟ ٻولو کیا ہیں؟ فقیر نخرے کریندا رہندے۔ اوکوں 10 روپے ݙیو گھن گھنسی، 20 روپے ݙیو گھن گھنسی، آکھسو میاں معاف کر، او شودا چپ کر کے مندا کڈھو ولا ہی چپ۔ کاوڑ کرو، فقیر جیڑھا اوریجنل فقیر ہوسی، او چپ ہی کریسی۔ تے جیڑھا ڳاٹے پووے سمجھو فقیر نہیں، او فقیری دا لباس پاتی ودے۔ سمجھ آئی ہے نا؟ او پیشہ ور فقیر، جیڑھا صحیح معنی فقیر ہوسی، او آکھسی اچھا وے میاں، اللہ بھلا کری۔ ایویں ہی ہے نا؟ ساݙی اتھاں توں ڳالھ کر تے ݙیکھ، زمین تپائی ودے ہیں، بھا ٻلی ودے، امن ہے کنا؟ حکومتاں پٹ پٹ تھکن، مولوی شودے پٹ پٹ تھکن، وے خدا دا واسطہ ہی وے، امن دا خیال کرو، اے امن دا کائنا۔ جیݙو ݙیکھو بھا ٻلی کھڑی ہے، وے کیا تھی ڳئے وے؟ کہیں کوں زمین دی بھوت ہے، کہیں کوں ٻاہر دے ویزے دی بھوت ہے، کہیں کوں پیسے دی بھوت ہے، کہیں کوں موٹے ٹائریں والی گاݙی دی بھوت ہے۔ انہیں ساری کوں سݙی آ ݙیو۔ اللہ دے اوئے تساں میݙے در دے فقیر ہو، ذرا جھلیجو۔ گھوڑی چھاں تے ٻدھو، میݙے در دے فقیر ہو تساں۔ واللہ ہو الغنی الحمید۔ اللہ دے میں غنی ہاں۔ غنی دا مطلب بے پرواہ، بے پرواہ دا مطلب تساں سارے میݙی ہک ہی نماز نہ پڑھو، ول وی میݙی شان اچ کمی نہیں آندی۔ میں بے نیاز ہاں، تہاݙی نماز دا محتاج ہاں کیا؟ نمازاں پڑھ کے بھوت بݨائی ودے ہو، نہ پئے پڑھو۔ میں پہلے دا غنی ہاں۔ تے الحمید، تساں میݙا ذکر نہ وی کرو، میݙی تعریف نہ وی، میں اونویں تعریفیں کیتا ہویا، میݙے پتے تعریف کریندن، پرندے تعریف کریندن، تہاݙی تعریف دا محتاج ہاں۔ لیکن تساں رہو کیتے چ؟ ٻولو کیتے چ؟ اپݨی اوقات اچ رہو۔ اللہ دے سارے تساں لوگ جیڑھے ہو، میݙے در دے فقیر ہو۔ اللہ پاک نے قرآن کریم دے اندر فرمائے، سورت دا ناں سورت فاطر ہے، ایں کنے تھوڑا جیہاں پچھلے پاسے آ، اللہ پاک نے ساریاں باتاں سمجھائن بڑے پیارے انداز نال۔ اللہ تعالیٰ نے فرمائے، دنیا کائنات والیو، تساں آہدے ہو کہ ساݙے اندر بڑا کجھ ہے، ایں کنے تھوڑا جیہاں پچھتے ونڄ۔ اللہ دے، یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمی ذلکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر ان تدعوہم لا یسمع دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامۃ یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر۔ ول اللہ دے، یا ایھا الناس، او لوگو، جتنا مرضی کروڑاں پتی بݨ ونڄو، ݙینہہ کوں رات اچ تے رات کوں ݙینہہ اچ نوے وٹا سڳدے۔ جتنا مرضی وݙے بݨ ونڄو، زندہ وچوں مردہ تے مردہ وچوں زندہ نوے پیدا کر سڳدے۔ ول وی میݙے محتاج ہو، سورج دے محتاج ہو، اپݨی مرضی نال سورج غروب کر ݙکھاؤ۔ تساں کوں تھکے ودے ہیں، جلدی سمݨے، مغرب جلدی تھیوے۔ سارے اختیار استعمال کرو، مغرب جلدی تھی سڳدی ہے؟ محتاج تھئے کہ نہ تھئے؟ رات دا بھی نندر نہیں آندی، پاسے مار مار تھک ڳئے ہیں، ہݨ کہیں طرح میں فجر تھیوے ہا۔ اللہ دے تہاݙی مرضی نال فجر۔ ٻولو، اے سارا کجھ کوݨ کریندے؟ سخر الشمس والقمر۔ قمر، چندر، تارے، سب شے دا اختیار کہندے کہ اللہ دے تساں سارے میݙے در دے فقیر ہو۔ تساں، ہک ٻئی ڳالھ کرݨ لڳا، ول بات مکیندا، میروڑی ڳالھ۔ تساں سارے میݙے در دے، تساں سارے میݙے در دے فقیر ہو، ٻولو ذرا، سارے میݙے در دے۔ اچھا، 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 اے شے ساکوں ڳالھ کیتی اللہ سئیں۔ اے مسو آلے دے تے اساں دیرے آلے تے مولوی تے اسے نہیں۔ اللہ دے نہیں، تہاکوں نہیں۔ میں تے آہداں میݙے پیغمبر تے نبی تے رسول وی میݙے در دے فقیر ہن۔ قرآن آہدے، میݙے نبی، واہ، اساں تے اتھاں سخی سرور کوں ٻہوں کجھ سمجھی ودے ہاسے، اللہ دے نبی میݙے در دے فقیر ہن۔ اساں تے گھاٹا ودا پت نہ مریا، زندہ پیر دھاوݨ ویندے ہاسے تتے پاݨی اچ۔ پت ختم، آکھے ہک واری دھواؤ پت ختم۔ پتہ نہیں انہاں دی کینجھی پت ہے۔ زندہ پیر دھواؤ، پت ختم۔ ٹھیک ہے، جیویں تیرا گمان ہووے۔ سخی سرور حضرت، ایݙو بابا رمضان شاہ، ایݙو پیر عادل صاحب ہیں، ایݙو شاہ صدر دین صاحب، ایݙے حضرات کے تے شریفیں کے بھریا ہویا ہے سارا دیرہ۔ کیا خیال ہے؟ انڈے چوری تھی ڳئے تے لوٹا پھرویندے ودے ہیں، لوٹا۔ اڄ کل حضرت ہݨی لوٹا پھریندن تے اوکوں آہدن بھئی لادا اکھیں بند کر ݙیکھ، ول او آہدے جیا جیا اے ویندا پئے تے اے ویندا پئے۔ کیا بات ہے؟ اللہ دے اوئے تساں کتھاں ودے ہو؟ میں قرآن اچ آہداں، تساں کیڑھے کھیت دے مالی ہو؟ میݙے نبی وی، میݙے پیغمبر وی میݙے در دے۔ اچا ٻولو اوئے مر۔ نبی وی میݙے در دے۔ واہ، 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 اساں تے سب کجھ اتھائیں حضرت ڈیرہ غازی خان آلی دربار کوں سمجھی پئے ہاسے۔ اساں تے ملا قائد شاہ دی دری ٹپ کے ہی اپݨے آپ کوں جنتی بݨائی ودے ہاسے۔ اللہ دے نہیں، ٻال، صحت ضرورت تھیوے، گھر ضرورت تھیوے، مال ضرورت تھیوے، اوئے دعاواں قبول کراوݨ چاہندے ہو، کہیں پاسے نہ ونڄائے، صرف میں اللہ دے در تے آواہے، کیونکہ تساں ساری کائنات دے لوگ صرف میں اللہ دے در دے فقیر ہو۔ ایویں ہے یا نہیں؟ قرآن گواہی ݙیندے۔ ایݙے لکھا ہے، میرے خیال ہے سورۃ قصص ہے شاید۔ حضرت موسیٰ علیہ السلام، او لمبا، ولما ورد ماء مدین، میں پوری تفصیل اچ نہیں ویندا۔ ہیں، قبطی کوں ایویں چھڑواوݨ دے چکر اچ بندہ مر ڳیا۔ ول پتہ لڳے بھئی فرعون ہݨ اے بدلہ گھندے۔ وت ایویں ٹر پئن۔ اللہ سئیں رستے لیندا ہے، لمبا سفر کر کے بکھ لڳی ودی ہن، کلہے تے کھوہ تے آ ڳئے۔ اتھاں ول مارکا سارے کٹھے ہن تے بیبیاں ہک پاسے، ڳالھ لمبی ہے ساری، تساں سݨی ودے ہو۔ ول بیبیاں دے اجڑ کوں پاݨی پلائے نے تے ول چھاں ڳولی نے۔ چھاں ڳولی نے، تولی الی الظل، ایویں سائے آلے پاسے ڳئے نے۔ ول کیا کیتے نے؟ کلیمی ہئی اللہ دی، کلیم اللہ ہن۔ اے جیڑھی وݙی ڈگری ہئی موسیٰ علیہ السلام کے، اوئے چاچا، اے او موسیٰ علیہ السلام ہن جیڑھے اللہ نال ڈائریکٹ الویندے ہن۔ کلیمی، کلم اللہ موسیٰ تکلیما، ڈائریکٹ۔ میݙو ݙیکھو ذرا، ایویں ٻہہ ڳئے، جھولی پھیلائی نے۔ تے ایویں ہتھ چاتے نے، ہتھ چا کے آہدن، رب انی لما انزلت الی۔ اڳوں۔ ہاں، چاچا احمد، سمجھ آندی پئی ہے؟ چلو، ماشاءاللہ۔ من خیر فقیر۔ لفظ کیا ٻولے میں؟ فقیر۔ کوݨ پیا آہدے؟ موسیٰ علیہ السلام۔ کوݨ پیا آہدے؟ اچھا، پتہ کیا آکھیس؟ ایݙے ݙیکھیں۔ آکھیس، اللہ سوہݨیا، توں بہترین مہمان نوازی کرݨ آلا ہیں، میکوں بکھ لڳی ہے، میری مہمان نوازی کر، نازل کر، کھاݨا نازل کر۔ تے اللہ میں تیݙا بندہ ہاں، تے ہاں وی فقیر، تے ہاں وی چنڳا فقیر۔ چنڳا فقیر کیوں ہاں؟ کیونکہ تیݙے کے منگدا پیاں۔ چنڳا فقیر کیوں ہاں؟ تیݙے کے سوال۔ ٻیا ݙٹھئی، اتھاں بندے ڈھیر ودن، کہیں کولوں ٹکر منگیم؟ اللہ ݙٹھئی میں چنڳا فقیر ہاں۔ چنڳا فقیر ہاں، بہترین فقیر ہاں۔ من خیر فقیر۔ میں تاں انہاں زنانیاں کوں نہیں پکڑیا بھئی تہاݙے اجڑ کوں پاݨی پلائم تاں ٹکر ݙیو، شاباش۔ اللہ میں چنڳا فقیر ہاں۔ کیا بات ہے۔ من خیر فقیر۔ اللہ دے موسیٰ علیہ السلام جیکوں میں کلیم بݨایا ہا، میݙا یار ہا، تورات ݙتی ہامی، میݙا نبی ہا، بچپن اچ حفاظت کیتی ہامی۔ جݙاں او آہدا ٻیٹھے سائے تلے جو میں تیݙے در دا فقیر ہاں، تے توں کیڑھے کھیت دا مالی؟ توں کیڑھے کھیت دا مالی؟ جیندے کے توں ڳیا کھڑیں، اللہ دے ما یملکون من قطمیر۔ ما یملکون من قطمیر۔ کھجور ہے، پنڈ، پنڈ دے وچ ڳکڑ ہے، ڳکڑ دے اتے چھلکا ہے۔ اللہ دے چھلکے دی طاقت نہیں رکھدے۔ ڳالھ تھیندی پئی ہے، اے ڳئے کھڑے ہن مردیاں کے منگݨ، تے اللہ مثال ݙتی ہے ڳکڑ دی۔ اے سمجھ نہیں آئی۔ مولانا غلام اللہ خان مفسر قرآن گزرین، تفسیر جواہر القرآن اچ انہاں نے بات بڑی سوہݨی لکھی ہے۔ انہاں کہیا، اچھا، ایں چا کر، تیکوں نہیں سمجھ آئی، میں سمجھاواں۔ پنڈ کوں چا سمجھ قبر، ڳکڑ کوں چا سمجھ مردہ، میت، تے اتے جیڑھا ڳکڑ دے چھلکا ہے، اوکوں چا سمجھ کفن۔ اللہ دے ما یملکون من قطمیر۔ اوئے میں غنی دا دروازہ چھوڑ کے جیندے اڳوں ڳیا ودیں اپݨیاں مراداں گھن کے، اے اپݨا کفن نہیں وٹا سڳدے، تیکوں ٻال کیویں ݙیسن؟ اے اپݨا کفن نہیں وٹا سڳدے۔ اللہ تعالیٰ نے فرمایا، موسیٰ علیہ السلام وی میݙے در دا کیا ہئی؟ ٻولو کیا ہئی؟ اچھا، وے اے ݙسو ہاں، وے بڑے سیاݨے بندے ٻیٹھے ہو، ایوب علیہ السلام کوں اللہ سئیں تکلیف ݙتی ہئی کہ نہ ݙتی ہئی؟ بیماری آئی ہئی؟ کئی تے بکواس کریندن بھئی اللہ دے نبی ایوب دے جسم وچ کیڑے پئے ڳئے ہن۔ نعوذ باللہ، جیڑھا اے ڳالھ کرے شالا اوکوں کیڑے پوون۔ نبییں دے جسم محفوظ ہوندن۔ اللہ نبییں دے جسم کوں محفوظ رکھدے، جیندیاں وی محفوظ۔ اگر نبی دنیا توں ٹر ونڄن تے اللہ فوت تھیوݨ دے بعد قبریں اچ ہی محفوظ رکھدے۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ کیڑے پئے ڳئے ہن۔ نہ، نہ، ایں نہیں کرݨا، غلط ڳالھ ہے۔ آہدن ایویں ڈھائے ویندے ہن تے چݨ چݨ کے ولا پیٹ اچ رکھدے ہن۔ کیا بات ہے، ہیں؟ ایں نہیں، تکلیف ضرور آئی ہے۔ اچھا، اے ݙسو ہاں وے، ایوب علیہ السلام دی تکلیف جݙاں شدت اختیار کر ڳئی ہے، کیندے نال رابطہ کیتے نے؟ ٻولو یار، ایویں کریندا ہے جیویں تساں کریندے ٻیٹھے ہو۔ کیندے نال رابطہ کیتے نے؟ صاحب ظاہر ہے کمزور ہن تاں، ٻولو، محتاج ہن تاں، آپ اگر سارا کجھ کر سڳدے ہن، کیویں؟ جیویں آکھیا نا سی، ساݙا حضرت اتنا پہنچا ہویا ہے، ٹرین وچ سفر پیا کریندا ہا تے اوکوں نا پیشاب زور کیتے۔ تے اوں ول اتھاں جیڑھا ٹکٹاں کٹیندے، او کیا آہدن؟ T T. T T کوں آکھیا سی بھئی ڈرائیور کوں آکھ گاݙی روکے، میں پیشاب کرݨے۔ انہیں بڑا آکھے، اے تعریف پیا کریندے کچاری اچ ٻہہ کے حضرت دی۔ آکھے انہیں بڑا آکھے تے اوں ڈرائیور گاݙی نہیں روکی تے شاہ ہوݨی، حضرت ہوݨی، ایویں جو ایویں ہتھ ماریا تے ݙتی اس پھوک تے او گاݙی مجال ہے جو اڳتے ٹریا۔ سارے آکھے سبحان اللہ۔ میں کہیا ٹھاکا تھیوی، اوں پوری گاݙی کوں روکے ودا، مترݨ چا روکیا، پیشاب چا روکیا، پیشاب نہیں سی روکیا، ٹرین پوری ودی روکی سی، سارے مسافریں کوں ذلیل ودا کیتے سی۔ آکھیا اوئے تہاکوں اولاد نہیں تھیندی؟ ہاں جی نہیں تھیندی۔ پکی ڳالھ ہے؟ جی ہاں۔ علاج بڑے کرائے نی؟ پکی ڳالھ ہے؟ جی ہاں۔ اوئے ݙوہیں ٹھیک ہو پائے زال؟ جی ہاں ٹھیک ہیں۔ آ عورتیں تے کن نے ݙساں، ہک حضرت وی اوکوں چولا زال دا سنگھوا چا، مسئلہ ہی ختم۔ میں کنے ہک بندے پچھے بھئی ایویں آہدے پن، میں کہ نال چولے دے جتی دا پولا وی سنگھواوݨے۔ تلو اتو ݙوہائیں سنگھار تھیسن تاں تاں پتہ لڳسی بھئی ٻال تھیندے یا نہیں تھیندا۔ تساں سارے میݙے در دے کیا ہو؟ اچا جواب ݙیو چاچا۔ کیا ہو؟ موسیٰ علیہ السلام وی اللہ دے در دے فقیر ہن تے ایوب علیہ السلام وی، ٻولو، ایوب علیہ السلام وی اللہ دے در دے فقیر ہن۔ آکھنے پروردگارا، مسنی الضر وانت ارحم الراحمین۔ اللہ میکوں تکلیف ہے، میں ہݨ بے بس ہاں، محتاج ہاں، اڳوں تیݙی مرضی میݙے نال جو کجھ کرے۔ حضرت نوح علیہ السلام دے بارے اللہ نے قرآن وچ فرمائے، فدعا ربا۔ سورۃ القمر اچ اللہ نے فرمائے، حضرت نوح علیہ السلام اپݨے اللہ کوں سݙیندے ٻیٹھے ہن تے روندے ٻیٹھے ہن تے آہدے ٻیٹھے ہن، انی مغلوب فانتصر۔ اللہ، میں ہیݨا، میں کمزور ہاں۔ 950 سال اللہ دی وحدانیت بیان کریندے رہ ڳئے۔ ول وی ٻیٹھے آہدن، اللہ میں محتاج ہاں۔ حالانکہ اللہ دی تعریف کریندے رہ ڳئے۔ اللہ نے قرآن وچ فرمائے، انی دعوت قومی لیلا و نہارا فلم یزدہم دعائی الا فرارا و انی کلما دعوتہم لتغفر لہم جعلوا اصابعہم فی آذانہم واستغشوا ثیابہم واصروا واستکبروا استکبارا۔ ثم انی دعوتہم جہارا ثم انی اعلنت لہم واسررت لہم اسرارا فقلت استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا۔ حضرت نوح علیہ السلام 950 سال وعظ کریندے رہ ڳئے۔ ول وی اللہ دی بارگاہ اچ ٻیٹھے آہدن، پروردگارا، میں محتاج ہاں، میݙی مدد کر۔ اللہ آہدے میں مدد کیتی نہیں۔ حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ اچ ڳئے ہن، کہیں کوں آواز ݙتی ہن؟ یونس نبی وی کہیں دے محتاج ہن۔ وذا النون اذ ذہب مغاضبا فظن ان لن نقدر علیہ۔ حضرت ابراہیم علیہ السلام بھا دے چیخے اچ ڳئے ہن، کہیں کوں آواز ݙتی ہن؟ حسبنا اللہ و نعم الوکیل، نعم المولیٰ و نعم النصیر۔ مطلب ابراہیم علیہ السلام وی اللہ دے در دے۔ اچھا، اوئے ساݙے نبی پاک بدر آلی رات، ساݙے نبی پاک کائنات دے سردار بدر آلی رات خیمے اچ اللہ نال ڳالھیں کر کے آہدے پن، اللہ جے تائیں مدد نہ کیتی تے تیݙا ناں کہیں نہیں گھنݨا۔ توں ہی مدد کر اللہ، تیݙا پیغمبر، تیݙا اے بندہ، اے جتی کٹھے تھی سڳن گھن آئے ہیں۔ ایندا مطلب ہے ساری انسانیت اللہ دے در دی کیا ہے؟ اوئے اللہ غنی ہے، اچا آکھو اللہ، سارے آکھو اللہ کیا ہے؟ اللہ بے نیاز ہے۔ اوئے اللہ الصمد، اللہ کہیں دا محتاج نہیں۔ اللہ سفارشیں کے، اللہ انہیں وسیلیں کے، اللہ انہیں ترلیں کے، اللہ انہیں ذرائع اور اسباب کے محتاج ہے۔ اللہ آہدے تساں میݙے در دے فقیر ہو، تہاݙی اوقات ہے، تساں میݙے در دے فقیر ہو، تہاݙی اوقات ہے، تساں میݙے در دے فقیر ہو۔ واللہ ہو الغنی الحمید۔ بھائی جان، ساکوں اپݨی فقیری یاد رکھݨی چاہیدی ہے۔ کیا ہاسے، کیا ہاسے؟ تن دے کپڑے ݙتن سی، جسم ݙتے سی، ہیں؟ بالکل ہی۔ ٻال پہلے او تئیں ملوینجا نہیں دایاں، جے تئیں ٻال کوں پہلے دھمالن نہ۔ اے ساݙی کیفیت ہوندی ہے۔ پارٹی ݙیکھ چا، ذرہ مسئلہ بݨے، اساں کر کیا سڳدے ہیں؟ سر دا درد پووے، ایہو نہیں سے مکا سڳدے جے تئیں اللہ نہ مکاوے۔ نونہہ وچ درد پئے ونڄے، ناخن دا درد نہیں سے مکا سڳدے۔ اوئے میاں، اساں اللہ دے در دے فقیر ہیں۔ اوئے میاں، اوئے اللہ دے در دے فقیر ہیں۔ آکڑ نہیں پھبدی، قتل ساکوں نہیں پھبدے، ظلم ساکوں نہیں پھبدے، لکڑیں چاوݨا ساکوں نہیں پھبدا، اسلحے چاوݨے ساکوں نہیں پھبدے۔ لوکیں کوں مارݨا تے دھمکیاں ݙیوݨا تے لوکیں دا جیوݨ حرام کرݨا ساکوں نہیں پھبدا۔ یا ایھا الناس انتم الفقراء۔